جی، رب سوہݨے دے سوہݨے ناں دے نال جیں جمل جہان کوں تخلیق کیتے۔ تہاݙا ہوسٹ عالمگیر ناصر سکھیرا پروگرام دے نال حاضر ہے۔ اڄ دا پروگرام پہلے پروگرام دی نسبت تھوڑا جیہاں نویکلا تے وکھرا ہے۔ ایں پروگرام دے وچ اساں سرائیکی وسیب کوں شامل کریندے پئے ہیں۔ ملتان، شجاع آباد، جلال پور پیروالہ، لودھراں، بہاول پور کنوں گھن تے اے جنوبی پنجاب دا مغربی حصہ، لیہ، بکھر، تونسہ، راجن پور تے غلام فرید سئیں دی نگری تک دا اے سرائیکی بیلٹ، جیڑھا سرائیکی وسیب دا اور سرائیکی کلچر دا انتہائی ضخیم خزانہ وی ہے، اپݨی پوری ثقافت اور جوبن نال وسدا پئے، رہندا پئے۔ اساں چاہندے پئے ہیں جو اپݨے سرائیکی بھرا جیڑھے ہن ساݙے، انہیں دی نمائندگی کیتی ونڄے۔ سرائیکی دے وچ خصوصاً بالخصوص صوفیاء کرام نے سرائیکی دے پھیلاوݨ دے وچ وی بڑا اہم کردار ادا کیتے۔ انہیں نے، بلکہ اے وی ݙسی ونڄاں تہاکوں کہ حکومت نے نویں 10ویں کلاس کنوں گھن تے 14ویں جماعت تک تے کالجاں دے وچ جنرل the subject دے طور تے، آرٹ سبجیکٹ دے طور تے سرائیکی کوں رکھے، نصاب دے وچ شامل کیتے۔ اسلامیہ یونیورسٹی بہاول پور دے وچ سرائیکی دا ہک ڈیپارٹمنٹ قائم کر ݙتا ڳئے۔ بہاؤالدین زکریا یونیورسٹی دے وچ سرائیکی دا ہک ڈیپارٹمنٹ قائم کر ݙتا ڳئے۔ ہݨ سرائیکی ادباء تے شعراء کرام دی اے ذمہ داری ہے کہ اچھے توں اچھے لکھاری بݨن، تاکہ ایں سرائیکی زبان کوں اڳاں ودھایا ونڄے، ایں ادب کوں اڳاں ودھایا ونڄے۔ ادب کوئی وی کہیں وی زبان دا ہووے، ساریں دا سانجھا ہوندے۔ صوفیاء کرام نے وی سرائیکی ادب دا سہارا گھندے ہوئے، خصوصاً بالخصوص اپݨی شاعری دے راہیں اور خصوصاً بالخصوص کافی دے راہیں لوگاں کوں اپݨے نیڑے کیتے، رب دے نیڑے کیتے۔ اڄ اے میرے نال میرے ݙو ساتھی سارے وسیب دے، ایں ہیڈ پنجند دے کچھ اچ رہݨ والے لوگ، بیٹ دے رہݨ والے لوگاں کوں اساں کانڈھا ݙتے۔ میرے پہلے کانڈھے تے تشریف گھن آئے، میں انہاں دا تھورائت ہاں۔ میرے اے کھٻے ہتھ تے ٻیٹھے ہوئے اے ساجد حسین انہاں دا ناں ہے، ساگر انہاں دا تخلص ہے۔ اور میرے سڄے ہتھ تے ٻیٹھے ہیں جو اے اللہ بچایا سائیں انہاں دا ناں ہے، ساجد انہاں دا تخلص ہے۔ اے تخلص دے حساب نال ساجد ہن، انہاں دا اصل ناں ساجد ہے۔ اے استاد صاحب تے اے شاگرد صاحب ݙوہیں مل کے اپݨی روزی دے نال نال اے شاعری لکھݨ دا وی کم کریندے پئن، لیکن حیران کن ڳالھ اے ہے کہ اے عام معمول دی شاعری کوئی نہیں لکھدے پئے، بلکہ اے سرائیکی وسیب دا غربت، رووݨا دھووݨا، عشق معشوقی، یہ وہ، اے سارے کلچر کنوں ہٹ کے، محرومیاں، انہیں ساریاں چیزیں کنوں ہٹ کے اے صوفی ازم تے اپݨی شاعری کریندے پئن۔ تساں اے ݙیکھسو جو سارے اے شعراء کرام ہن جیڑھے، پہلے میں ساجد صاحب کوں گزارش کریساں کہ او اپݨا کلام پڑھن، ولا اپݨے استاد دا کلام ترنم وچ ساکوں کافی دی صورت وچ سݨاون۔ میں کانڈھا ݙیساں کہ او اپݨا کلام پیش کرن۔ تمام سامعین کوں بندہ ناچیز ساجد حسین ساگر دی طرفوں السلام علیکم۔ اور اساں شکر گزار ہیں سر عالمگیر ناصر صاحب دے کہ جنہیں ساکوں اتھاں سݙ تے آپ حضرات نال چند ڳالھیں کرݨ دا موقع ݙتا۔ ہک فریاد لکھ رکھی ہے جو جا جا فرعونیت ہے، جا جا یزیدیت، جا جا فرعونیت ہے، جا جا یزیدیت، رب سئیں جگا ݙے ساݙے موسیٰ ضمیر کوں۔ مسلم کیتے ہے برپا ہر جا تے کربلا، دھرتی تے بھیڄ ولدا مولا شبیر کوں۔ جا جا فرعونیت ہے، جا جا یزیدیت۔ اور ہر شے تے توں ہئیں غالب مولا میݙا ایمان ہے، بے جرم پئے مریندن دھرتی تے تیݙے بندے۔ ہر شے تے توں ہئیں غالب مولا میݙا ایمان ہے، بے جرم پئے مریندن دھرتی تے تیݙے بندے۔ مسلم تیݙا ہے رسوا ایں کفر دے قہر وچ، فریاد ہے اے دھاں ہے سمیع البصیر کوں۔ جا جا فرعونیت ہے، جا جا یزیدیت۔ اور مسلم کوہیندے پئے ہن، مسلم کوں ہوش کائنی، اے بے حسی پچھیسی یوم حساب وچ۔ مسلم کوہیندے پئے ہن، مسلم کوں ہوش کائنی، اے بے حسی پچھیسی یوم حساب وچ۔ رب اعلیٰ اے پچھسی کیویں حیات گزری، ݙیسوں جواب ول کیا رب قدیر کوں۔ جا جا فرعونیت ہے، جا جا یزیدیت۔ اور ہر جا کفر دی شاہی، مسلم ہے قید خانے، جیڑھا چا سچ الاوے اوہو قہر دے وات اے۔ ہر جا کفر دی شاہی، مسلم ہے قید خانے، جیڑھا چا سچ الاوے اوہو قہر دے وات اے۔ حجر و شجر دی سݨدیں میݙی اے التجا ہے، ول بھیڄ ݙئیں بھوئیں تے زینب دے ویر کوں۔ جا جا فرعونیت ہے، جا جا یزیدیت۔ اور اے زندگی اساݙی، ساݙے اتے اے قرض اے، جذبہ جہاد ہووݨ ہر امتی تے فرض اے۔ اے زندگی اساݙی، ساݙے اتے اے قرض اے، جذبہ جہاد ہووݨ ہر امتی تے فرض اے۔ حیدر دا مار نعرہ، مشرک کوں ݙیکھ کمبدا، کافر نہ روک سڳسی تیݙی شمشیر کوں، جا جا فرعونیت ہے، جا جا یزیدیت۔ اور مقطع واضح، قرآن وچ رب اکبر آکھے، ہر مسلم دا جذبہ جہادی ہووے۔ واضح قرآن وچ رب اکبر آکھے، ہر مسلم دا جذبہ جہادی ہووے۔ لمن یقتل فی سبیل اللہ، پڑھ تے ݙیکھو ساغر ایندی تفسیر کوں، جا جا فرعونیت ہے، جا جا یزیدیت۔ واہ۔